کپڑے پہنے ہوئے ہیں؟ ہیں؟ جبلہ، کیندے کپڑے پائی ودی؟ ویورز کوں سلام کر، جوجو سلام کر۔ اے ݙیکھو، اے آپ دروازہ کھول تے میکوں نندر ہے تے آیا کھڑا ہے، سݙیندا کھڑا ہے، آپی، آپی۔ میں کہ اے کیا؟ اے کون آیا ودے؟ ول ݙٹھم تے ڈوڈو۔ خیر، السلام علیکم، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ ایݙے ودی؟ خیر خیریت نال وسو۔ میں ہاں حجاب زارا، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ جلدی جلدی چینل کوں سبسکرائب وی کرو چا، ویڈیو کوں لائک we کرو چا، کمنٹ وی اچھا جیہاں کر چھوڑو۔ ول کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ڈوڈو، پگلو، یہ کیسے کپڑے پہنے ہوئے ہیں؟ ایݙے آ، فون ݙے، ایݙے آ۔ ہیں؟ ایݙے آ، کپڑے تاں ݙکھا اپݨے بابا، اے کیویں نویں ڈیزائن دے کپڑے پاتی ودی ہیں؟ کیں سیتے بابا؟ ہیں؟ آ ڄلوں، ایݙے ڄلوں، آ۔ آ، اماں تے ڄلوں۔ آ، اماں تے ڄلوں۔ ڄل ڄلوں۔ ڈیڈی۔ کون، کون، کون ہے؟ پوچھو کون؟ ڈوڈو پوچھو کون ہے؟ ادھر ہے۔ کون؟ کون ہو؟ یہ سامنے والے گھر سے۔ کون آیا ہے؟ مجھے لگا عشفا آئی ہے۔ ہاں جی۔ ٹیچر بلا رہی ہیں آپ کو، وہ آپ کو نہیں، آپ کی مما کو۔ کس کو؟ آپ کی مما کو۔ میری مما کو؟ کون سی ٹیچر؟ جی، آپ کے گھر کے آس جو ہے۔ اچھا، وہ والی، میں بھیجتی ہوں مما کو۔ امی، پتہ نہیں کوئی آئی ہوئی ہے۔ ادھر آ جاؤ، اندر آؤ، مما کو بتاؤ۔ یہ دیکھیں، یہ کون کھول رہا ہے؟ کہو مما ابھی میری کام کر رہی ہے، کام کر کے فری ہو کے آتی ہوں۔ اگر کوئی کام ہے تو آپ پوچھ کے ہمیں بتا دیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، مجھے لگا عشفا آئی ہوئی ہے، دروازہ بند کر دیتے ہیں۔ ہک ٻئی بیڈ نیوز ݙیواں، ہک گنجا ودا نہیں، گنجا، اے ٹکلے ݙیہدے پئے وے۔ اے ٹکلا ہے تاں میری جان، لیکن اے میرا فون تروڑ سٹیسی۔ کھڑو تہاکوں ݙکھاواں۔ اے نظر آندا پئے؟ اے ݙیکھو، اے یکا تروڑ سٹیسی، چار ٹوٹے تھی ڳئے۔ ہیں توں علاوہ ہک ٻیا فون توڑیسی، ہک ݙینہہ دے اندر اندر۔ میرے دا تاں پتہ نہیں پروٹیکٹر ٹوٹے، ہوندا خود پینل بھنیا لاتے، فون زینب دے اتے تے ہݨ ول ٻیاں چیزاں سنبھالی ٻیٹھے۔ اللہ ایندی خیر کرے۔ ڈوڈو، اے کیا چائی ٻیٹھی؟ پتہ ہے کیندی ڈائری ہے؟ جانی بھیا دی ہے۔ جان بھیا دی ہے۔ اذان بھیا، اذان بھیا کوں سݙیندے جان بھیا۔ اے جان بھیا دی ڈائری ہے۔ اوندے کم آلی ہے، کھاتے لکھے پئے ہوندے نے، اوندے وچ حساب تھیا پیا ہوندے۔ اے رکھ چا اتے۔ اٹھی، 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 اتے رکھ، اتے رکھ۔ اٹھی۔ بھولا اٹھی، گنجو، گنجو لیلا اٹھی پو۔ اٹھی، اکھیں کریندا ݙیکھو اینکوں۔ ایکٹنگ۔ ڈوڈو، ڈوڈو، تیکوں وی اٹھی، اے اتے رکھ چا، بھیا دی ہے، خراب تھی ویسی۔ اٹھی، اے ݙیکھو، اے پشی کیتی ودے وے، متری ودے۔ میں تاں ویندی پیاں ٻاہروں، مما دو۔ میں مما دو ویندی پیاں۔ ڈوڈو، میں مما دو ویندی پیاں، اے ݙیکھ۔ ڈوڈو، میں مما دو ویندی پیاں۔ جلدی۔ مما دو جلدی۔ نخرے، نخرے چیک کرو ایندے تساں۔ زینب آپی، اپݨا فون ݙکھاویں۔ ٹٹا ہویا ڈوڈو دا ݙکھاؤں۔ ویورز کوں بھی آکھے۔ ہاں، ہاں، بچی، بچی موبائل دے پچھوں۔ توں نا میرے کول کھلے کھوسیں۔ کپڑے رکھیندا پیا تے کیویں پاتی ودن؟ ہائے ہائے۔ گندے، گندے لڳدے ودن۔ ٹکلی، کیویں لڳدا ودی؟ اے اوݙے ݙیکھو ڈائری، ایݙے ݙیکھو ویورز، ݙوجھا فون۔ اے، او، اچھا، بھن تے ولا۔ اے تہاکوں نظردا پیا ہوسی۔ ایندا اے پورا پینل ترٹا ہویا ہے نا؟ پینل ٹوٹے، اتوں کیسے؟ اتوں کینی ترٹا تے ایندا پینل ترٹ ڳئے۔ اے تک، اے تہاکوں نظردا پیا ہوسی۔ ایݙے ݙیکھو۔ تے ایندا کم ݙیکھو۔ چڑھ، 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 چڑھ۔ یعنی اتے چڑھ۔ اے موبائل دے پچھے بھڄدا پیا ہوئے۔ جو کہیں طرح میں بیڈ تے چڑھ تے پے موبائل، ایکوں اے شکار اپݨا اے ݙٹھی کھڑے۔ چڑھدا ݙیکھو ایکوں۔ اے چڑھ، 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 او موبائل چاؤ تے چڑھ۔ اتے چڑھ۔ ایݙوں نہ، اتھوں، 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 ایݙوں۔ اتھوں چڑھ۔ او چڑھ، اتے چڑھ۔ ہاں، اتے چڑھ۔ چڑھ۔ سچیندا کھڑے، کیویں چڑھاں، ہیں؟ ڈرامے باز آ۔ سوچ، سوچ، سوچ۔ ڈوڈو فون نہیں وی چاہندا، اوݙے ݙیکھو پے پیا۔ نہیں وی چاہندا۔ ہݨ ایکوں پتہ لڳا کھڑے نا جو آپی ݙیہدی کھڑی ہے، ایں سانگوں۔ حالی میں صفائیاں کینی کیتیاں، حالی کرنے۔ توں ونڄا۔ ہاں، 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 ہاں۔ آئیڈیا مل ڳئے۔ ڈوڈو ایݙے ݙیکھ، فون پئی تھیا، ایکوں نہیں وی چاہندا، اے پئی تھیا۔ نہیں چاہندا۔ نہ، کائے نہ چاہندا تے میں جو ݙے گھدے نہیں بھلا ایں سانگوں ایݙے اوݙے پھرا۔ ہاں، اتھاں پیر پھسا تے ایݙے ݙیکھو۔ اے ہݨ ٻیا ایݙے آپریشن کوں شروع تھی ڳئے۔ ایݙے زینب بھابھی دا سامان ہے تیکوں ݙسیسی صحیح۔ بس۔ گنجی۔ ایݙے آ، ایݙے آ، ایݙے آ، ایکوں چھوڑ ݙے، ایکوں چھوڑ ݙے، ایݙے آ، اماں، مما دے ݙلوں، اماں دے ݙلوں۔ نہیں آندا۔ تہاݙی امی کیا پکیندن؟ روٹی۔ ویورز، ساݙا ناشتہ وی پاݨی والا وی آکھ سڳدے وے تے ناشتہ وی آکھ سڳدے وے، ہکو ہوندے۔ تہاکوں پتہ تے ساݙا ناشتہ وی، ݙوپہریں دی روٹی وی۔ کون؟ لگتا ہے ہمارے دروازے پہ کوئی بکرا آیا ہوا ہے۔ کون؟ کوئی بکرا؟ یہ والا بکرا تھا، کٹا کہیں کا۔ کیسے والے نکال لیتے؟ اڄ وت ساݙے گھر آلو والے چاول پکدے پئن حیدر صاحب دی فرمائش تے۔ کہیں ویلے سئیں اونکوں بریانی روح ݙیوݨ پئے ویندی ہے، کہیں ویلے اونکوں کڑھی روح ݙیوݨ پئے ویندی ہے، کہیں ویلے سادے چاول، کہیں ویلے آلو والے چاول لازمی ہوون، جیڑھی شے وچ ہوون چاول ہوون۔ تے اڄ اوندی بھیݨ زینب بی بی بݨا تے ݙین پئے، توں بݨیسیں، آپ بݨیسی؟ آپ پکیسی۔ آپ پکیسی۔ او جݙݨ وی آلو والے چاول پکین تاں او آپ پکیندا رہندے۔ ایݙے ݙیکھو، مرچاں اسپیشل اپݨے چاولیں کیتے گھن تے امی آہدی، جیڑھا مرچاں کھاندے بیمار تھیسی پیا کیا؟ ساکوں نال کھویندے۔ خیر، جݙݨ آلو والے چاول بݨے یا بریانی بݨے، مرچاں ہوں ݙیوا کے آندے، انہیں لڳے تساں کہیں کھانے۔ ہک منٹ، امی دی چاہ کھڑی ہے چولہے تے، تے میکوں لڳدے گیس وی ڳئی۔ اتھوں بݨی کھڑی ہے، تے اتھوں گیس ڳئی۔ کمپریسر وی چلیا پیا، والی کینی، کینی۔ آ ڳئی، آ ڳئی وا۔ بابا، توں تاں کاریگر بندی ہے۔ میرے کوں نہیں پتہ لڳدا۔ بغیر کمپریسر دے وی ہے۔ چلا چا جلدی جلدی میں بݨا گھناں۔ امی، توں تے مشین لائی کھڑے۔ امی مشین لائی کھڑن۔ ویورز، اڄ ساݙے گھر پکݨی دال ہئی۔ تے اے وی ݙیکھو، حیدر آکھے چاول پکساں، چاول ہی پکدے پئے۔ چاہ بݨ ونڄے، ول تے امی کوں ݙیوساں۔ زینب سبزی کپیندی کھڑی ہے۔ گول گپے۔ بند کر، بند، کمپریسر بند کر، سڑ جاتا ہے۔ نہ کر، نہ کر، سڑ نہیں آواز۔ ٻہوں کم تھی ڳئی ہے۔ میں ولا ویندی پئی آں، کھڑی رہوے مٹھی بھا تے۔ پیسے چیک کرو، پیسے لاتھے تے ہن امی دے، ݙیکھو۔ اے ویورز، امی دے پیسے لکاوݨ دی جا ہوندی ہے۔ کون گھن ݙیسی؟ 60 روپیہ لاتھے چ۔ بغیر پچھے پیسے دینے چاہنا۔ میں پچھݨی ہاں پہلے بس۔ ویورز، امی کولوں پچھیا ہاں، گول گپے والا آیا ہوئے، پیسے چاواں یا نہ چاواں؟ ہٹڑی۔ امی، امی، امی۔ جی۔ گول گپے والا آیا ہوئے، پیسے چا گھناں؟ 5 روپیہ چاساں صرف۔ ہیں؟ چلو۔ چلو۔ حیدر ستا پئے۔ رانی، امی آہدن چا گھنو۔ ادھے تیݙے، ادھے میݙے۔ چل، ونڄے نہ پیا، ونڄے نہ۔ پیسے تو چا۔ پیسے تو چائی ونڄ۔ یہ لو۔ یہ لو۔ چوری چوری ݙیکھ گھناں، گول گپے والا ہے کتھاں؟ تیری اݙے کھڑے، میکوں کائنی نظردا پیا۔ ویور، حیدر دے پکے ہوئے چاول اڄ چنڳے پکا کے ݙیسی تے مرچاں ہی تھوڑیاں۔ تے ویورز، جے کھاوݨا ہو بسم اللہ، نہ تاں میں کھا گھناں۔ تے امید کریندی ہاں تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر ولاگ اچھا لڳا ہوئے تے میرے چینل کوں لازمی لائک، سبسکرائب، کمنٹ، شیئر تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ ملسوں ہک نویں ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔